د نن ټکی آسیا یوټیوب چینل ته ښه راغلاست. که دا ستاسو لومړی راتګ وي، هیله ده زموږ په چینل کې اشتراک وکړئ او د څنګ بټن یې هم ووهئ. حنفي صاحب که تر هر څه مخکې راته ووایاست دا د نږدې 14 ورځې شاوخوا تېرې سوې چې د دواړو ډلو تر مابینځ مختلف مجالس هم سوي دي. د مذاکراتو جریان کوم طرف ته روان دی؟ بسم الله الرحمن الرحیم. نحمده و نصلی علی رسوله الکریم. اما بعد، بر شما و بر همه شنوندگان معلوم است که بعد از امضای توافقنامه همراه امریکایی ها باید مذاکرات بین الافغانی در 10 مارچ صورت می گرفت و متاسفانه جانب مقابل در رهایی محبوسین امارت اسلامی افغانستان که یک بخش از توافقنامه بین امارت اسلامی افغانستان و ایالات متحده امریکا بود، آنها بهانه‌هایی را به وجود آوردند تا به چند هفته قبل تأخیر کردند. بالاخره وقتی که 5000 محبوسین امارت اسلامی افغانستان طبق موافقتنامه دوحه خلاص شد، بعداً امارت اسلامی افغانستان طبق توافقنامه دوحه حاضر شد که در مذاکرات بین الافغانی که از جانب مقابل جهت‌های مختلف که در آن اداره کابل نیز یک جهت می باشد همراه آنها بنشیند و مسائل داخلی که مربوط افغان هاست همه را بر سر میز مذاکره با هم از طریق دیالوگ و تفاهم و از طریق مذاکره حل و فصل نماید. و بعد از شروع مذاکرات بین الافغانی در ماه 12 سپتامبر تا به امروز وقفه مذاکرات بین الافغانی جریان دارد. بعض وقتها مسلسل و بعض وقتها هم در یک روز دو روز در بین وقفه صورت میگیرد. مذاکرات بین الافغانی شروع است، جریان دارد و چندین مرتبه در مابین تیم‌های تماس نشست‌های صورت گرفته است و در بعض مسائل پیشرفت‌های هم صورت گرفته. از شروع مذاکرات تا به امروز چندین بار نشست مسلسل و یا مقطعی در مابین هر دو تیم و در مابین تیم‌های تماس صورت گرفته است و در بعض مواد که در رابطه به اصول مذاکرات ارتباط داشت پیشرفت‌هایی هم صورت گرفته و در بعض ماده ها اختلافات تا حال پابرجاست حل نشده است، کوشش جریان دارد. ولی حنفي صاحب تمه کېده چې د طرز العمل کوم مجالس تر سره سول دا به زر پای ته ورسیږي او په ایجنډا باندې به پیل وسی. د اختلاف ټکي کوم دي چې دغه پروسه یې طولانی کړه؟ در پاسخ به این سوال شما باید گفت که تیم مذاکراتی امارت اسلامی افغانستان صادقانه میخواست که باید ما هر چی زودتر طرز العمل مذاکرات بین الافغانی را ما به پایان برسانیم و هر چی زودتر باید ما در اجندا داخل شویم و تا بتوانیم یک اجندای مشترک را هر چی زودتر ما مرتب بسازیم. در دیگر مواد طرز العمل اتفاق صورت گرفت و تا حال دو ماده از طرز العمل تا حال حل نشده است و یکی از آن در رابطه به این است که ما میگیم که همین مذاکرات بین الافغانی یک بخشی از توافقنامه دوحه و یا یک بخشی از توافقنامه که بین امارت اسلامی افغانستان و ایالات متحده امریکا صورت گرفت و بر اساس از او است. ما در مذاکرات بین الافغانی و همچنان در پیشرفت حل مشکل افغانستان ما بنابر اساس توافقنامه دوحه داخل شدیم. این یک بخش از توافقنامه دوحه بود
و همچنان خلاصی محبوسین امارات اسلامی افغانستان که در اونجا یک تعداد مشخص که عبارت از 5000 محبوسین بود و همه بر اساس توافقنامه دوحه صورت گرفت. ما میگیم که باید در اینجا یک جمله یا یک عنوان نوشته شود که مذاکرات بین الافغانی بر اساس توافقنامه دوحه است و جانب مقابل اونا پافشاری دارند، میگن که باید ما در اینجا فیصله های لوی جرگه یا اعلامیه مشترک کابل را باید ما در اینجا جابجا بسازیم. استدلال منطق هیئت امارات اسلامی افغانستانی است که این توافقنامه دوحه یک مرجع مشترک بین همه ما هست و از طرف تا حال ما در عمل به مذاکرات بین الافغانی و همچنان رهایی بندی ها همه بر اساس همو توافقنامه صورت گرفته است. اعلامیه مشترک، اعلامیه کابل و یا اعلامیه لوی جرگه او از طرف ما نه ما از او معلومات داشتیم و نه هم از طرف ما کدام تاییدی دارد. از این خاطر تا حال همین مسئله نهایی نشده است. ما امیدوار هستیم که هر چیز زودتر این مسئله حل شود تا ما بتوانیم در ماده های دیگر یا بر ترتیب اجندای مشترک شروع کنیم. حنفي صاحب په اختلافي ټکو کې یو هم د فقه حنفي او فقه جعفري خبره وه. دغه موضوع تر کومه حده پورې حل سوې ده او که دا هم راته ووایاست چې اهل تشیع د افغانستان د ولس یوه برخه ده، د هغوی حقوقو ته تاسې څومره ژمن یاست؟ اصلا ما در طرز العمل مذاکراتی یک ماده این هم بود که در صورتی که هر دو تیم در تفسیر نصوص با اختلاف مواجه می شوند باید چه قسم حل بکنیم و در اونجا این جمله ذکر بود که در صورتی که ما در تفسیر نصوص با هم در اختلاف مواجه میشیم او باید مطابق فقه حنفی حل شود. این به این معنا نبود که خدا نخواسته ما بر علیه برادران اهل تشیع خود ما کدام تبعیض یا اینکه کدام عصبیت داشته باشیم. و برایتان معلوم است که در افغانستان در بین اهل تشیع اهل تسنن کدام هیچ نوع کدام تبعیض و اختلافات وجود ندارد. همه سالها و قرنها با هم دیگر برادروار زندگی کردند. ما هیچ کس اجازه هم نمیدیم که در افغانستان به اختلافات مذهبی دست بزند و بین اهل تشیع و اهل تسنن خدا نخواسته کدام افتراق واقع بکند. و در وقت حاکمیت امارات اسلامی افغانستان هم احوال شخصی برادران اهل تشیع کلا محفوظ بود. تمام بزرگوارای امارات اسلامی افغانستان هر وقت در مساجد از اونها می رفتند، در روزهای جمعه تقریر می کردند. در احوال شخصی آنها در وقت حاکمیت امارات اسلامی افغانستان کلا محفوظ بود و در آینده هم امارات اسلامی افغانستان در این باره کدام مشکلی ندارد. بله حنفي صاحب په اوایلو کې لومړی کې چې بین الافغاني مذاکراتو مجالس پیل کېدل داسې ویل شوي وو چې دواړو لورو په دو باندې تعهد کړی و چې په کومه ماده باندې یا په کومه خبره باندې توافق راځي له هغه وروسته به په ګډه باندې بیا له رسنیو سره شریکېږي. ولې د جانب مقابل لوري د مذاکراتي ټیم ځینې غړي له رسنیو سره هره ورځ راځي په خپلو خبرو کې د دې جریان ټول معلومات شریکوي او تاسې اوس دغه څرګندونې کوئ، وجه څه کېدلی شي؟ اصلا ما از در مذاکره با امریکایی ها یک تجربه داریم. تا وقتی که یک جمله و یک بند و یک ماده باید نهایی نشود نباید او را ما در رسانه در میدیا باید گفته شود. ما یک ماده از اصول مذاکرات طرز العمل ما هم همی بود که تا وقتی که ما در یک بند به توافق نمی رسیم باید او هیچ وقت رسانیز نشود، در مطبوعات گفته نشود، به خاطر از اینکه این مفید برای پیشبرد مذاکرات، برای کامیابی مذاکرات نیست. متاسفانه از طرف اعضای تیم مقابل
پیش از این که ما به یک توافق برسیم، پیش از این که یک بند حل شود، اونا هر یکی بند ماده های مذاکرات، اصول مذاکرات را رسانیز کردن، در میدیا گفتن، نه تنها که حقیقت گفتن بلکه در اونجا یک کم بعض تحریفات هم صورت گرفت. ما مجبور شدیم که جریان واقعی را ما از طریق شما به ملت افغانستان و به مجاهدین امارات اسلامی افغانستان به همه واضح بسازیم حقیقت، اصل حقیقت چی است. حنفي صاحب په رسنیو کې او همچنان د کابل ادارې چارواکي امنیتي چارواکي له رسنیو سره خبره کوي چې د مذاکراتو له جریان سره هممهاله حملې او جګړې هم زیاتې شوي دي. دې ته تاسې څه ځواب لرئ؟ خب برایتان معلوم است که بعد از توافقنامه دوحه امارات اسلامی افغانستان سطح عملیات را خیلی پایین آوردن و یکی است که هر سال برایتان معلوم است که در هر فصل بهار ما عملیات خود را یک نام جدید می دادیم و عملیات جهادی خود را شروع می کردیم. امسال بر اساس همین توافقنامه دوحه ما عملیات بهاری خود را اعلان نکردیم و نه نام جدید دادیم برای او و همچنان تا حال سالهای قبل اگر شما متوجه باشین ما به خاطر تسخیر و گرفتن مراکز ولایات حملات بسیار بزرگ را انجام میدادیم. تا امسال این کار صورت نگرفته است و همچنان اگر به یادتان باشد ما در مراکز شهرها بعض وقت در مراکز نظامی حملات بسیار کلان صورت می گرفت، امسال صورت نگرفته است. این همه نشان دهنده ای است که امارات اسلامی افغانستان در سطح عملیات خود بسیار تقلیل و بسیار کمی آورده است. در بعض جاها جنگ تشدید هم شده است. عموما از طرف امارات اسلامی افغانستان حیثیت دفاعی دارد و از طرف جانب مقابل بعض وقت کوشش می شود که کاروانها در مناطق محاصره شده عبور بکند و یا هم بعض وقتها حملات تهاجمی صورت می گیرد، مثل که چند وقت پیش در ولایت فاریاب در شیرینتگاب حتی از نیروهای کماندو از قندهار و از ولایات مختلف در اونجا انتقال داده شد تا اینکه اونا امو راه عمومی را، شارای عمومی که بین مزار و میمنه است را خلاص بکنن. این حملات تهاجمی طبعا عکس العمل دارد از طرف مجاهدین امارات اسلامی افغانستان. مجاهدین امارات اسلامی افغانستان همه در حالت دفاعی قرار دارند. در اکثر مناطق اینطور یعنی تقلیل عملیات هم از طرف امارات اسلامی افغانستان صورت گرفته است. کراتو است دغه د حملات او تشدید او دغه جګړې زور اخیستی ده دا یوازې د مجاهدینو له طرف څخه ده او که جانب مقابل هم حملې ترسره کوي؟ عموما تشدید عملیات، زیادت جنگ از طرف جانب مقابل صورت گرفته است. به شکل عموم مجاهدین امارات اسلامی افغانستان در حالت دفاعی قرار دارند. حنفي صاحب یوه بلې موضوع ته که راسو د دې مذاکراتو له جریان سره دغه موضوع هم ډیره رابرجسته سوې ده او برسېره سوې ده. د ښځې اندېښنه لري چې کله چې که اسلامي نظام راځي د دوی حقوق به پوره ورنه کړل سي، د دوی دغه اندېښنې ته تاسې څه ځواب وایست؟ در پاسخ به سوال شما باید گفت که باید هیچ کس در شک و شبهه و در تردد نباشد. حقوق زنان و حقوق اطفال و حقوق مردان، حقوق همه اقشار جامعه در نظام اسلامی افغانستان محفوظ و مسئول است. حقوقی که در نظام اسلامی برای زنها داده شده است به هیچ نظام دیگر قطعا وجود ندارد. در وقت امارت حاکمیت عملی امارت اسلامی افغانستان در اونجا زنها کلا مسئول بودند، آبرو و حیثیت زنها کلا مسئول بود، امنیت همه اقشار جامعه بخصوص زنها در اونجا تأمین بود
و زنها در اونجا در کلینیک های شخصی خود کار میکردند و همچنان در شفاخانه های رسمی امارات اسلامی افغانستان کار میکردند و در بعض جا به شکل پلیس تلاشی از طرف زنها صورت میگرفت و البته وقت شرایط کلا جنگی بود و امکانات امی اندازه به دسترس امارات اسلامی افغانستان قرار داشت و ما کلا به همه زنان افغانستان اطمینان میدیم که انشاءالله حقوق همه آنها در نظام اسلامی کلا محفوظ است. حنفي صاحب د کابل نه راغلي پلاوي ځینې غړي له رسنیو سره خبرې کوي چې که چیرته طالبان د مذاکرې میز ته راځي هغوی باید دا اطمینان ورکړي چې وروسته به بیا نورې حملې نه کیږي. یعنې د دوی مطلب دا و چې له اسلامي امارت څخه پرته په افغانستان کې اوس هم نورې ډلې هم شته چې هغه په قوت کې دي یا حملې کولی سي. د دوی دغه څرګندونې څومره پر ځای دي؟ در پاسخ به این سوال شما باید گفت که در جریان امی سالها امارت اسلامی افغانستان ای را ثابت ساخت که مثلا آتش بسی که در عید رمضان صورت گرفت و همچنان آتش بسی که در عید قربان صورت گرفت، اگر در اینجا کدام نیروی مسلح دیگر موجود می بود در اونجا ثابت می شد. این آتش بس 100% در افغانستان ای را ثابت ساخت که کدام نیروی مسلحی که در جغرافیای افغانستان حاکمیت داشته باشد غیر از امارت اسلامی افغانستان دیگر گروهی دیگر وجود ندارد. البته بعض گروه های استخباراتی که میخواهد فضای صلح را، فضای مذاکرات را تخریب بکند، او را ما گفته نمیتونیم، او را به عنوان یک گروه تعبیر کرده نمیتونیم. حنفي صاحب په رسنیو کې د جانب مقابل د مذاکراتي ټیم غړو دا خبره هم تیره ورځ له رسنیو سره وکړه چې طالبان له داعش سره ډیر نږدې شباهتونه لري او د دوی په ادعا باندې چې تازه انکشاف دا هم سوی ده چې طالبان به داعش ته او نورو ډلو ته مرستې ورکوي ځکه دوی خپل ځان ته د امارت اسلامي خطاب کوي او دغې مفکورې ته په کتو دوی مجبوره دي او مکلف دي چې دغسې ډلې حمایه کړي. دغه څرګندونې څومره پر ځای دي او څومره حقیقت لري؟ موقف و موازی امارت اسلامی افغانستان در داخل و خارج بر همه واضح و روشن است. امارت اسلامی افغانستان یک نیروی معتدل و یک نیروی که بر اساس اصول اسلامی و منافع ملی خود استوار است و هیچ کس و هیچ نوع مقارنه بین امارت اسلامی افغانستان و نیروهایی که اونا یاد کردن نیروهای داعش وجود ندارد قطعا. برای همه این واضح است که یگانه نیرویی که در افغانستان در برابر داعش مبارزه کرد نیروهای امارت اسلامی افغانستان بود. این الزامات به نظر ما بخی دور از واقعیت است. حنفي صاحب د وروستۍ پوښتنې په توګه که راته ووایاست څومره خوشبین یاست د بین الافغاني مذاکراتو جریان ته چې دا اوس روان ده؟ څه خوشباوري سته، امیدونه سته چې دا مذاکراتي جریان به څومره پر مخ ولاړ سي؟ البته جانب امارات اسلامی افغانستان و تیم مذاکراتی امارات اسلامی افغانستان همه مخلصانه کوشش دارند که تا ما بتوانیم از طریق دیالوگ و از طریق مذاکرات مشکل فعلی افغانستان را باید ما حل بکنیم و این بستگی به اخلاص و تصمیم تیم مذاکراتی و همچنان جانب مقابل دارد. اونا چقدر اخلاص به حل مشکل افغانستان از طریق مذاکرات و از طریق تفاهم هستند و البته در اینجا بعض نیروهای یعنی جریانهای داخلی و خارجی هم هستند که نمیخواهند پروسه صلح و پروسه مذاکرات در افغانستان کامیاب شود. ما انشالله مصمم هستیم و تماما انرژی و کوشش خود را به خرج میدیم که تا بتوانیم از طریق مذاکرات مشکل افغانستان حل شود و در افغانستان یک نظام اسلامی
و یک صلح سرتاسری حاکم شود.